پروگرام منیجر اسکہ اور کہ ارے پی ٹی وی نیوز آن کہ ارے کرنٹ افیئر نا ہرا کہ پروگرام کسر اوفتا کہ ارے کنٹرولر ہم اسکہ۔ خواجہ پروگرام ٹی بخیر اٹ پان نمے۔ انت حال نما سر، جوڑ مسنرے؟ مہربانی۔ سر نمے پی ٹی وی نا 52میکو سال نا کہ ارے ہرا کہ اینو سال دے تے کہ ارے منائفن، نمے کہ ارے بھاز بھاز مبارک مرے۔ مبارک، بلکہ نمے مبارک مرے اور خنوک بنوک آتے کل مبارک۔ منت وار۔ خیر، خیر مبارک مرے۔ اور کہ ارے اوفتون اوار ننتون کہ ارے اسہ پین کہ ارے گچینو مہمان اس ساڑی ءِ، ہرا کہ شاعر ءِ، فنکار ءِ، گلوکار پاس تا، نوشتہ کہ ارے کروک پاس تا، موسیقار پاس تا، ہندن کہ ارے بلوچستان یونیورسٹی ٹی کہ ارے پروفیسر اور کہ ارے پی ٹی وی ٹی ایز کہ ارے کمپوزر کہ ارے پروگرام۔ تو دا وخت آ ننتون شاعر عظیم جان کہ ارے ساڑی۔ خواجہ پروگرام ٹی بخیر اٹ پان نمے۔ انت حال نما سر، جوڑ مسنرے؟ اللہ نا فضل و کرم ءِ، نما بھاز بھاز منت وار سر کہ ارے بسرے بشخ ہلکرے پروگرام ٹی اور نمے پی ٹی وی نا سال دے بھاز بھاز مبارک مرے۔ کل مبارک مرے۔ اور اوفتون اوار ننتون اسہ پین مہمان اس بھاز گچینو ساڑی، محمد افضل مینگل، اسکرپٹ ایڈیٹر، ہرا کہ پی ٹی وی ٹی بھاز زیات کہ ارے وخت گدریفینے، شاعر ارے کہ ارے، ادیب ارے، نوشتہ کروک ارے۔ سر نمے پروگرام ٹی بخیر اٹ پانہ۔ سر نمے پی ٹی وی نا سال دے بھاز بھاز مبارک مرے۔ خیر مبارک۔ بالکل شرفدار آک، اور اوفتون اوار ننتون کہ ارے ننا اسہ گچینو کہ ارے کمپیئر اس ہم کہ ارے داڑے ساڑی ءِ، ہرا کہ مالو ہم کہ ارے پروگرام کرینے، منہ وخت مریکہ کہ بننگ ٹفک، مصروفیات آک تا زرس زیات ءُ، اور کہ ارے بروک انگا دے تیٹی انشاءاللہ مننگ کیک کہ واپس برے۔ دا وخت ننتون مرینہ خان ہم ساڑی ءُ، گودی پروگرام ٹی بخیر اٹ پان نمے۔ انت حال نما، جوڑ مسنرے؟ نن جوان، نم بنفبو۔ نمے پی ٹی وی نا سال دے بھاز بھاز مبارک مرے۔ بھاز بھاز مبارک مرے۔ خیر مبارک۔ اور اوفتون اوار اسہ کہ ارے پین کہ ارے ننتون دا وخت کہ ارے گچینو مہمان اس ساڑی ءِ، ہرادے کہ تینٹ درست کیرے، تینٹ چارے، ماشاءاللہ چالاکی پان کہ ارے چالاک ءُ، ہندن کہ ارے نن مالو کہ ارے پروگرام کہ ارے ایڈیٹر ایلو مسنو، پروگرام کہ ارے ہرا کہ کوآرڈینیٹر، پروگرام کوآرڈینیٹر کہ ارے مسنو، ایڈیٹر ہم مسنو، آرٹسٹ ہم کہ ارے اریر، چندی پروگرام تیٹی بسنو، تینا کہ ارے ہنیننگا گپ آتان کل کہ ارے خوش کریر۔ دا وخت ننتون عبدالباقی درویش صاحب ساڑی۔ خواجہ پروگرام ٹی بخیر اٹ پان نمے۔ تول بخیر اٹ۔ خواجہ نمے پی ٹی وی نا سال دے بھاز بھاز مبارک مرے۔ خیر مبارک۔ غٹ آن مست پی ٹی وی ایمپلائیز اخس کہ اریر، اوفتے بھاز بھاز مبارک مرے، آرٹسٹ آتے بھاز بھاز مبارک مرے، و ننا ہروکا و بنوکا کہ ناظرین آکو اوفتے ہم پی ٹی وی نا دا سالگرہ بھاز بھاز مبارک مرے۔ خیر مبارک مرے، بھاز بھاز کہ ارے منت وار نما کہ ارے، بھاز بھاز منت وار کہ کل نما پروگرام ٹی بسرے، بشخ ہلکرے۔ یقیناً شرفدار آک، مالو ہم ای پاریٹ کہ 52 سال مکمل مسر، داسہ ہم ای ہندا پاو 52 سال مکمل مسنو، لیکن نن تون ہرا کہ مہمانک ساڑی ءُ، نن اوفتا پارہ غا کان، اوفتے تون ہرفن کہ دا 52 سال ٹی امر کہ ارے دا 52 سال گدرینگار مالو، اور کہ ارے داسہ انت تبدیلی بس، بروکا وخت او کہ ارے پی ٹی وی ہرا کہ ارے مقام ءِ خنرہ۔ اگر نما ذہن ٹی سوج مریکک، نم اگر مبارکبادی تننگ خوارے تو ضرور ننے ٹیلی فون کال کیرے، نن تون کہ ارے، نن تون کہ ارے ہیت و گپ کیرے، نن کہ ارے، ننا کہ ارے ہرا کہ ٹیلی فون کہ ارے، نم ٹیلی فون کہ ارے کال کیرے، اسکرین آ کہ ارے نمبر بننگ ٹی نے، اوڑ کہ ارے ضرور نن تون ہیت و گپ کیرے۔ بہرحال کانہ تینا مہمان تا پارہ غا۔ عبدالقیوم سر، 52 سال پی ٹی وی گدرینگا، یقیناً کل آتا کہ ارے مون ٹی، اور کہ ارے مالو نا کہ ارے وخت داسہ کہ ارے 52 سال، اور داسہ کہ ارے داسہ کہ پی ٹی وی نا ہرا کہ پروگرام آکو یا پی ٹی وی نا کہ ارے چینل کہ ارے نن پان، داسہ دافتے ٹی اسہ خاص و فرق اس۔ منتوار۔ پی ٹی وی نا اگر نی تاریخ ءِ ہُرس، 52 سال مست کہ اے وخت آ داخہ در وسائل ہم الوکہ، صحیح۔ اے ابتدائی دور اسکہ، داخہ در مخلوق ءِ ٹی وی نا شعور ہم الوکہ، دن آگاہی الوکہ۔ اینو تو بھاز دنیا ایڈوانس مس، اینو تو چناک کمپیوٹر و موبائل و دنیا جہان نا گڑاتے ہُررہ، ولدا چینل آک ہنداخس بھاز مسر۔ صحیح۔ ٹی وی نا تینا اسہ مقام اسے۔ ولدا پی ٹی وی کہ ہرا وخت آ جوڑ مس، او اسہ چینل اس اسکہ، پین چینل ہچ الو۔ صحیح۔ اور او زمانہ ٹی دنو بندغ ہم الوکہ کہ ہرا ٹرینڈ اسرہ۔ ریڈیو نا ہرا کہ کارندہ غاک اسرہ، چاہے پروڈیوسر یا فلم ٹی ہرا کہ کیمرہ مین آک، فلم اور ریڈیو نا بندغ آک پی ٹی وی ءِ سنبھالار۔ گچین۔ ولدا دا ادارہ ٹی خوانندہ انگا بندغ آک ہرا کہ خواناسر اور یونیورسٹی تیان پیش تمار، اوفک بسر سنبھالار تے۔ تو دا ای دا نے پاو کہ دا ادارہ اسہ اکیڈمی سے۔ صحیح۔ دا اخس کہ چینل آک بسر، دا کل ئنا دن چا کہ دا لمہ ءِ۔ دا کہ ارے نا، دا کل ءِ۔ داسہ دا بھاز آک پارہ کہ پی ٹی وی مقابلہ کننگ کپک، چینل آک داخہ بسنو۔ باوہ لمہ نا مقابلہ چنا تتون مننگ کپک۔ صحیح۔ اونا اسہ تینا حیثیت اسے، اونا اسہ مقام اسے، اونا اسہ تینا عزت اسے۔ ولدا اے دور ٹی The video film آک الوسہ، فلم رول ہرا کہ ننا فلم آک جوڑ مریرہ۔ جی۔ اے فلم آتا زی آ شوٹنگ مسکہ، بندغ ءِ خبر if, camera مین ءِ خبر الوکہ، پروڈیوسر ءِ خبر الوکہ کہ the film اٹی انت اس چھاپ مننگ اٹی، انت اس ریکارڈ مننگ اٹی۔ اے ولدا داکان انتئے اودے باقاعدہ تارمہ دا لوت آتا نیام اٹی فٹ کریرہ تہ، چاہے نیوز مسکہ، چاہے کرنٹ افیئر مسکہ، چاہے پروگرام مسر، ولدا دا ہناکہ کراچی ٹی باقاعدہ لیبارٹری ٹی اور ولدا اسلام آباد ٹی لیبارٹریز خلکر، the process مسکہ۔ صحیح۔ ٹھیک ہے۔ او پد لاہور ٹی تو اوڑان پد ولدا اونا رزلٹ بسکہ کہ دا امر ءِ۔ اے کل آن مشکل انگا دور اسکہ۔ ولدا وخت تون اوار اوار دا مرسا کرے، ولدا ایلو چینل آک ڈھاکہ ٹی چینل ملنگا، اے وخت مشرقی پاکستان اس، اوڑان پد کراچی ٹی، ولدا کوئٹہ، 10 سال آن پد کوئٹہ و پشاور نا سینٹر آک بسر، 74 ٹی کوئٹہ نا سینٹر نا بنا مسک، تو ہندا ڈول ولدا داڑے براہوئی نا، بلوچی نا، پشتو نا، ولدا 2006 ٹی پی ٹی وی بولان بس۔ صحیح۔ تو دا اسہ تسلسل اسے، دا پی ٹی وی ہمو جاگہ غا سلوک اف، او ترقی کرسا ہنانے۔ ہنداخہ ترقی کرینے، ایلو چینل آک اونا مرود منت ءُ کہ ایلو چینل آتے ٹی زیادہ تر ہمو ٹی وی نا، پی ٹی وی نا بندغ آکو کہ ہرا ٹرینڈ ئسرہ، ایڑے ہنار او باقاعدہ چینل آتے سنبھالار۔ گچین۔ تو دا اسہ اکیڈمی سے اور دانا تربیت کہ ارے، ہر کس دانا تربیت ءِ کرے، او ہر جاگہ چلینگ کیک۔ بالکل، بھاز صحیح، بھاز گچین۔ لیکن پروفیسر عظیم جان صاحب خواجہ کہ ارے نما پارہ غا بریو کہ پی ٹی وی ٹی ہرا بندغ کہ رہینگک، بے شک کہ ارے او بھاز گچین، بھاز کہ ارے بہتر کہ ارے پہہ مریک، لیکن دا وخت او ناظرین تیکن اگر کہ ارے نن چنا تا پروگرام نا حوالہ ٹی ہرنہ یا کہ ارے ایلو کہ ارے پروگرام آک تلاوت ہم مریک، ہر اسلامی پروگرام ہم مریک، ہر حوالہ ٹی کہ ارے مریک، دا اخس مون مستی بروکا وخت کہ ارے دا ایلو غان وخت آن انتئے کہ مالو کہ دنکہ سر پارے کہ مالو بھاز مشکل اس، داسہ کہ ارے داخہ آسان ہر اراٹی ہم کہ ارے ارے اور کہ ارے پی ٹی وی ہر اراٹی کہ ارے، تو بروکا وخت دا پروگرام تیٹی نم انت بہتری خنرے؟ منت وار۔ قیوم بیدار صاحب تو بھاز ڈیٹیل it پارے، بھاز جوانی اٹ کہ ارے او نقشہ ءِ تہ پیش کرے۔ بہرحال دادے ارتقا نا کنڈا ہرا ادارہ مرے، مونا کائک۔ 52 سال ٹی وی ءِ مس پاکستان ٹی۔ صحیح۔ 42 سال مس تے نن خنان تے۔ گچین۔ شروع آن خنان تے اولیکو دے آن۔ تو ہرا دے کہ نن خنان اینو دے ٹی بھاز فرق ءِ۔ اسہ کرایہ نا بلڈنگ اس تسسر ننے، ہموٹی کہ ارے نن کہ ارے پروگرام آتے کرینہ۔ صحیح۔ جادوگر نا پن اٹ اسک، داسہ موجود مروئے کینٹ ٹی ءِ۔ تو پیشن نا پروڈیوسر آک اسرہ، جوان و قابل پروڈیوسر بسر نن کن۔ ظہیر خان کوننگا، تاجدار عالم کوننگا، شہنشاہ نواب کوننگا، و اولیکو جنرل منیجر ننا شہزاد خلیل صاحب اسکہ، منور توفیق اسکہ۔ پدا ننا لوکل گڑاس پروڈیوسر اسرہ، در محمد کاسی صاحب اسکہ، فضل درانی صاحب اسکہ، مگسی صاحب اسکہ۔ تو مطلب دا اسہ ہندنو بیدار نا ہیت آنبار تسلسل اسہ جاری اسکہ۔ اور تا اینو اسکا ارے وخت اتون کہ ارے ترقی کریسہ ہنا ارے۔ اسہ اسٹوڈیو سے ٹی نن ریکارڈنگ ہم کرین، میوزک نا خبر تے ہم ہموڑے ریکارڈنگ ءِ تو مطلب او وخت مشکل واقعی کہ ارے اسکہ۔ مشکلات آک اسرہ نا، ریکارڈنگ ننا مطلب نن لائیو پروگرام کرینہ اے ٹائما۔ اچھا۔ ہر پروگرام ننا لائیو ہناکہ، میوزک ہم لائیو اسکہ، تو ننا ریکارڈنگ مننگ ٹی اسکہ، نیوز ئنا ٹائم کہ مسکہ، ننے روکفیر کل و خاموش میوزیشن کل تولوک اسن، تانکہ نیوز آتے خوانانہ، اسٹوڈیو ننا اسٹ اس اسکہ۔ تو مشکلات آک اسرہ نہ، او ٹائما۔ ای اسہ واقعہ اس نے بنفیو کہ اے وخت ای پوسکن شاعری کریٹہ، افضل مینگل صاحب ننے خواہفیکہ، ورنا اسونہ، اسہ مشاعرہ اٹ 10 بجہ غا پارے ببو۔ شوق اسکہ نن 9 بجہ غا بسن سہب ئنا۔ بسن، توسن، تولنگ تون مرسا، مرسا، مرسا ریکارڈنگ متو، 4 بجینگا، بس صبر کبو کہ داسہ خبر آتا ٹائم۔ ایکان خبر آک شروع مسر، نن سہب ئنا بسن، جبار یار مرحوم تولوک اسکہ، ایہن مزاحیہ شاعر اسکہ، لیکن داڑے ہم اونا اسہ مزاح نا پہلوس بریک۔ جی۔ دا تولوک اسونہ تو اسہ وار او تنگا دن تغ ئٹی ہنا خرکاوی کشا۔ یکدم ایلو سنگت با تا دوئی تخا کہ خبر آکو۔ تو اے ولدا اے ریکارڈنگ ننا مس، ننا 10 بجہ غا، 11 بجہ غا نن فارغ مسن۔ تو اے مشکل انگا دور تو اے اسکہ ریکارڈنگ نا۔ داسہ بریرہ لائیو ریکارڈنگ کیرہ، گھنٹہ سے ٹی چھٹا ہنا۔ بالکل، لائیو تولرہ ہم کرے گھنٹہ سے اگر کرے پروگرام کرے ختم مس بس کرے چھٹا اللہ حافظ اور کرے نن کرے کانہ۔ جی افضل صاحب، محمد افضل مینگل صاحب کرے دنکہ بیدار سر کرے پارے اور کرے شاعر عزیز جان ہم کرے پارے، وارس کرے شاعر پان تا، وارس کرے پروفیسر پان تا، ہر فیلڈ کرے اوفتا تعلق ءِ۔ تو داسہ نا گپ آتا دوران ای کرے سوچیو، اگر او وخت نن بسنو نن کن مشکل مسکہ بھاز۔ داسہ کرے آرٹسٹ آک اور کرے مالو نا کرے آرٹسٹ آک ای پاو بنسبت کرے داسہ تا زیادہ کرے محنت کریرہ۔ دا گپ آن انت کرے نم داسہ کرے آرٹسٹ آتے اگر کرے گڑاس پارے کل آن زیات ضرورت دا مریک۔ انتئے کہ اسہ ادارہ سے چلیفک اگر کیمرہ نا پد نا کاریم کروک آک چلیفرہ تہ تو مون ءِ دے بریک۔ آرٹسٹ آک بریرہ، ہمو آرٹسٹ تا وجہ آن ہمو کرے چینل نا کرے پن اس بریک۔ اچھا بی بی، کل آن مست کرے، کل نما نن کرے، سالگرہ مبارکباد۔ خیر مبارک۔ ننا کوئٹہ نا کرے 42 سال مسنے۔ اور کنے تقریباً ای دا کوئٹہ ٹی کرے، تقریباً ہرا وخت ننا ٹی وی اسٹیشن جوڑ مس، اوڑان 5 سال پد کرے، ہندا نومبر نا تو اٹی کنا ڈیوٹی کرے لگا، ہمے مست ئنا ہمے سینٹر it اس۔ تو دا وخت، اے وخت ہرن اسہ تو دادے کہ بیدار صاحب اور عظیم جان صاحب جوان جائزہ ہلکر دا گڑانا، اور بے شک اے وخت ءِ کہ ہرا ننا اسکہ ٹی وی نا پوزیشن اسکہ، بھاز وخت ہندن مسکہ کہ ریکارڈنگ ہمودے مسکہ، پروگرام ہم ہمودے نشر مسکہ۔ اسہ وار یقین کیس نن اسہ مشاعرہ اس کرین، خواہفین شاعر آتے، تو دا مشاعرہ ٹی کرے، دا شاعر آک ہنداخہ زیادہ ہیت، 25 منٹ نا پروگرام مسکہ ٹائم۔ تو ہیت کر تو او کہ 25 منٹ نا جگہ دا 30، 35 منٹ ہنا داسکا شاعر آک سلوک اسرہ۔ پروڈیوسر پروگرام ءِ روکا پہ بابا انت کننگ اٹی اورے، داسہ 2 گھنٹہ کپس یا پد ولدا چلینگک۔ ولدا پاریر بابا نم دوبارہ پابو، گڑاس شاعر ناراض مسر پارے نن ولدا پاپنہ۔ او گڑاس آن زو زو پاریفین، ہندنو شاعر اسرہ کہ 5 منٹ نا ہمو شعر ءِ پارے، او 1 منٹ it چٹفے تہ ولدا۔ Speed it. تو ہیت دادے کہ ولدا چلینگوئی اسہ کہ اودے چلیفیرہ۔ ولدا نم ہرا بارہ ٹی ہیت کرے، اودے گیرام کرے نما ہیت ای ئس۔ تو ایلو ہرا وخت کہ ارے اسکہ اے زمانہ ٹی آرٹسٹ آتے ہُرک، داسہ نا کہ ارے آرٹسٹ آتے اور رائٹر آتے۔ داسہ شکر ءِ رائٹر باقی صاحب توسنے۔ تو ایلو بندغ آک توسنو، داسہ رائٹر ہنداخہ بھاز ءِ، سیریل پاتہ او پگہ منہ دے ٹی لکھرہ ایترہ نے۔ صحیح، بالکل۔ اے زمانہ ٹی یقین کیس پروڈیوسر آک ننا کل پیشن نا اسرہ۔ ریکارڈنگ ہر ہفتہ مسکہ، ہرا ریکارڈنگ مسکہ، ہمو ہفتہ چلینگاکہ ہم پروگرام۔ تو کنے پارے ڈرامہ اس اتک، داسہ ای حیران اسٹ دیر آن ہلیو۔ تو گڑا ای وخت غلام نبی راہی صاحب ءِ ہناٹہ تو ریکویسٹ کریٹ ای بھائی پگہ کہ ارے ڈرامہ اس کنے ضرورت ءِ۔ ڈرامہ دن زو لکھنگ مفک نا، مگر او راہی صاحب بھاز قابل ءُ بندغ اس ئس۔ تو حقیقت ءِ اسہ دے اس کنے پائے ای بیمار اٹ، دا ءِ ای لکھنگ کپرہ۔ ای پاریٹ راہی صاحب پگہ ایتوئی ءِ کہ کنے ہر صورت اٹ کنے ہم خواہنگ اٹی۔ صحیح۔ تو خیر راہی صاحب صوب ئنا ہنا ٹیبل آ تخوک اسکہ، شوم ڈرامہ اسکہ لکھاس تہ۔ تو ہیت دادے کہ اے زمانہ ٹی رائٹر نن تو الوک۔ اے زمانہ ٹی اگہ نن غلام نبی راہی صاحب اس، ڈاکٹر طاہر احسانی صاحب اسکہ یا خدا داد گل یا منہ پین رائٹر اسرہ۔ صحیح۔ اچھا، ایکٹر آتا بھلا گڑا دا اسکہ کہ ایکٹر آک پوسکن کہ ارے، اوتا تربیت مننگ اٹی اسکہ کہ ریڈیو آن بسوسر، گڑاس تا ٹی وی آ بروئی اس تا۔ سر، ای بشخنداری خواہو، لیکن ای کہ ارے اکثر بنگنٹ آک ہر کس کہ بسنے، ہندا بنگنٹ کہ مالو کہ ارے دا ہرا کہ آرٹسٹ آک کہ ارے بسر، اوفتے کافی محنت کروئی تماکہ۔ نہ، او تو بالکل، او تو اگہ تمام نن تولوئی تماکہ تہ ریہرسل کہ او توسرہ۔ داسہ دن افک۔ یا آدینک نا مون ءِ کرے توسرہ، او کرے بار بار کرے، مطلب کرے ریہرسل کریرہ۔ نہ، نہ۔ داسہ کہ اسہ گڑا ڈرامہ اس کہ لکھنگاکہ اوٹی اسہ سہ ماہی اس خالی لکھنگ آتا او ڈسکس مسکہ، او سیٹ امر مرے، ایلو مرے، ارٹمیکو سہ ماہی ٹی باقاعدہ اونا ریکارڈنگ مسکہ، او ریہرسل، دہ دہ وار ریہرسل کریرہ، اوڑان پد پکا مسکہ۔ مسٹمیکو سہ ماہی ٹی او ہناکہ آن ایئر مسکہ، پیلٹ تے جوڑ مسکہ۔ داسہ تو داکان ڈرامہ ءِ اتہ ہموڑے یات کہ تہ خبر اف کہانی نا، قصہ نا پورا ہمو ڈرامہ نا آرٹسٹ ءِ خبر اف، اے وخت آ اوفتے اسہ اسہ گڑا زبانی یاد اس۔ اردو ڈرامہ غاتا ہیت کننگ اٹ بیدار صاحب۔ بالکل صحیح، لیکن سر اسہ سوج اس نمے آن ہر مسٹ تن کرے ہرفنگ کرے خواوہ پی ٹی وی نا تحقیق کہ نم ہر مسٹ تیٹی ہرا اسٹ مالو پی ٹی وی آ بسوس؟ افضل مینگل صاحب، بلکہ عظیم جان ایز اے فنکار بس۔ اوکان پد افضل سر بس، اوکان پد کرے۔ اوڑان پد ای اے وخت آ ایز اے کمپیئر اور شاعر بسٹ، لیکن باقاعدہ ملازمت کنا اوڑان پد بس، 83 ٹی۔ اچھا۔ اور اوڑان پد ای ہرا ٹائما اوپننگ تو مننگ اٹی اس، حفیظ پیرزادہ دانا اوپننگ ءِ کریکہ۔ 13 دے، 13 نن، نن کہ ارے ہمو جادوگر بنگلہ ٹی اسنے، ریہرسل آک ننا مسرہ، ریکارڈنگ تو الوکہ، صرف ریہرسل کرین، پیشن آ پروڈیوسر آک ننا آڈیشن ءِ ہلکرہ۔ ایٹی جواننگا جواننگا آرٹسٹ بابا فیض محمد، مرید بلیدی، عید محمد علی، حضور بخش مستانہ، ای دا ناچیز شامل اسٹ ای تو تا، سلیم جاوید، احسان اللہ، ضمیر یوسفی، نصرت شاہین، یعنی the artist آک نن آڈیشن اسہ وار نہ، ہشت دہ وار نن آڈیشن مسنے۔ دا استو نن کیسٹ والا سے ہم تینا سلفینہ، گانا پارفینہ تینے۔ اے ٹائم آ ننا ہفت ہشت وار آڈیشن مسکہ، ننے کہ ارے سی کلاس ٹی تخارہ، بی ٹی تخارہ، کہ دا پوسکن بننگ ٹی او، دا استو ننا تنگ تو اے کلاس مخلوق ایتنہ۔ اے وخت کوالٹی ہُرارہ، داسہ کوانٹیٹی مرے، بس زیات مس نہ، بس ٹھیک چلے۔ صحیح، بالکل۔ ٹائم ہم زیات مسنے۔